الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیز دوستو، الله تعاليٰ جل جلاله و من والہ جي پاڪ ڪلام قرآن مجيد جي هڪ آيت سڳوري اوهان پياري جماعت جي آڏو مون تلاوت ڪئي آ، جنهن جي باري ۾ چند گذارشون عرض ڪندس. الله تعاليٰ شال پنهنجي حبيب جي صدقي توهان اسان جي حاضري قبول فرمائي. محبوب ڪريم عليه السلام جي صدقي شال خدا تعاليٰ مون کي حق چورائي، توهان اسان سڀني کي الله تعاليٰ حق ٻڌي ان تي عمل جي توفيق عطا فرمائي. پيارا ڀائرو، الحمدلله اسان ۽ توهان مسلمان آهيون. خدا تعاليٰ جي ذات بابرڪات اسان کي اسلام جي نعمت سان مالا مال ڪيو آ. اسان جو الله هڪ آ، اسان جو نبي آخر الزمان نبي آ. قرآن الله جو ڪتاب آ. اسان جو ايمان آ ته مسلمان تي پنج نمازون فرض هن. زڪوات هن تي فرض آ. رمضان شريف جا روزا فرض. الله تعالي هن کي توفيق عطا ڪري ته حج به هن تي فرض آ. اسلام جي ڪنهن به رڪن جا پاڻ انڪاري ڪونه آهيون. الله تعالي شل عمل جي توفيق عطا فرمائي. ايمان ۽ اسلام عقيدي جو نالو آ، پوء ان کان بعد ٻئي نمبر ۾ عمل جي ضرورت آ. نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات فرمايو، اسلام جو بنياد پنجن شين تي آ، لا اله الا الله محمد رسول الله اها پهرين شيء، ٻئي نمبر ۾ نماز، ٽئين نمبر ۾ زڪوات، حج ۽ رمضان جا روزا، اهي پنج اسلام جا بنيادي رڪن هن. اوهان ڏٺو آهي ته هزارين ماڻهو جيڪي مسلمان آهن پر نماز ڪونه ٿا پڙهن، دولت هوندي زڪوات ڪونه ٿا ڏين، صحت هوندي رمضان جا روزا ڪونه ٿا رکن، وسعت طاقت هوندي حج ڪونه ٿا ڪن، پر ڪنهن به مولوي، ڪنهن به عالم، ڪنهن به مسلمان ان کي ڪافر ڪونه چيو آهي. ڇا جي لاء ته نماز پڙهڻ اهو عمل آ، روزو رکڻ اهو عمل آ، زڪوات ادا ڪرڻ اهو عمل آ. عليٰ هٰذا القياس حج ڪرڻ اهو به عمل آ پر اهو عمل هو ترڪ ڪيو ويٺو آ، ان عمل جو تارڪ آ، نماز جو تارڪ آ، زڪوات جو تارڪ آ، حج جو تارڪ آ، زڪوات جو تارڪ آ، ليڪن منڪر ناهي. تارڪ ۾ ۽ منڪر ۾ فرق آ. تارڪ ان کي چئبو آ ته نماز نه پڙهي پر منڪر ان کي چئبو آ جيڪو چوي ته بابا نماز آهي ئي ڪانه، ملن ٺاهي آ، زڪوات آهي ڪانه، حج آهي ڪونه، اهي سڀ ملن بنايا هن ته ان کي چئبو آهي منڪر، جيڪو عمل جو تارڪ آ اهو ڪافر ناهي، پر جيڪڏهن ڪو ان عمل جو منڪر آ، مورڳو انڪار ٿو ڪري ته آهي ئي عمل ڪو نه، ان کي چئبو آهي منڪر به ته ڪافر به. اوهان کي مان اهي لفظ ان جي ڪري ٻڌايا ته جيئن توهان کي خبر پئي ته عمل جو تعلق جسم سان آهي، ليڪن عقيدي جو تعلق دل سان آهي. هڪڙو آهي عمل، ٻيو آهي اعتقاد. پوء رڳو اعتقاد نماز تي ڪونهي، زڪوات تي ڪونهي، حج تي ڪونهي، ٻين اسلامي احڪامن تي ڪونهي، بلڪ الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو اسان کي پنهنجي پاڪ قرآن ۾ فرمايو آهي، درود پڙھ ته مان توکي الله جو قرآن ٻڌايان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه سڀئي پڙهو وات بند نه ڪري ويهو. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه خدا تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو ادخلوا في السلم ڪافه. اوهان اسلام ۾ مڪمل طرح داخل ٿي وڃو. اسلام ۾ مڪمل طرح داخل ٿيو. اسلام ۾ داخل ٿيڻ جي لاء سڀ کان پهريان پهريان انسان جي لاء ضروري آهي چوندو لا اله الا الله محمد رسول الله لا اله الا الله محمد رسول الله جو تعلق عقيدي سان آهي ان کان بعد ۾ عمل شروع ٿا ٿين پيا ان عملن کي به جيڪڏهن اعتقاد جي لحاظ سان فرض ڀائيندو ته الله پاڪ جل جلاله امن والو جي ذات بابرڪات جي فرائض کي مڃڻ وارو مسلمان آ پر جيڪڏهن ان عملن جو به انڪار ڪندو عقيدو ۽ اعتقاد نه رکندو ته معاذ الله معاذ الله اهو ڪافر ٿي پوندو. نماز جي لاء به عقيدو هجي، زڪوات. زڪوات لاء به عقيدو هجي، حج جي لاء به عقيدو هجي، رمضان شريف جي روزن جي لاء به عقيدو هجي. عقيدي کان بعد ۾ عمل ڪبو آ، عمل ڪندو ته ان کي سون تي سهاڳو آ. پر جيڪڏهن اعتقاد جو منڪر ناهي، عقيدو صحيح آ، عمل ۾ ڪمي آ ته ٿي سگهي ٿو الله تعاليٰ جي ذات بابرڪات ان کي معاف به فرمائي ڇڏي. عمل جي ڪمي خدا معاف ڪندو آ پر جنهن جو اعتقاد خراب آ، عقيدو خراب آ، بنياد خراب آ، پيڙهي هن جي خراب آ، ان جي لاء الله تعاليٰ جي ذات بابرڪات معافي ڪونه ڏيندو آ، رب ڪريم جي ذات بابرڪات ان کي مسلمان ۾ شمار ڪونه ڪندو آ، بد عقيدي بي اعتقاد جو عمل به قبول ڪونه هوندو آ. بنياد غلط آ، ان جي نماز ڪم جي ناهي، زڪوات ڪم جي ناهي، حج ڪم جو ناهي، روزو ڪم جو ناهي، ڇا جي ڪري ته سارو دارومدار عقيدي جي مٿان هوندو آ. اعتقاد جيڪڏهن خراب ٿي پيو ته ان جي عمل ۾ ڪنهن به قسم جي ڪا ڪمي ڪانهي. اوهان ڏٺو آ، اوهان مسلمانن کي خبر آ، اوهان جو ايمان آ ته الله جي راهه ۾ خيرات ڪرڻ ثواب آ. صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ قرآن پاڪ ۾ رب تعاليٰ فرمائي ٿو لن تنالوا البر حتي تنفقوا مما تحبون اوهان نيڪي کي ڪونه ٿا پهچي سگهو، هرگز هرگز ڪونه پهچندؤ، اوهان کي نيڪي تڏهن ملندي جڏهن توهان الله جي راهه ۾ ڀلي شيء قبول ڪيو، قربان ڪيو، خيرات ڪيو، خيرات ڪيو، خرچ ڪيو. توهان جي نيڪي اها ئي آهي، اوهان جي لاء ڀلائي اها آهي ته جيڪا پسنديده شيء آهي، سٺي شيء آهي، ان کي الله جي راهه ۾ خرچ ڪيو. جيڪڏهن ڪو واڻيو، ڪو ڀيل، ڪو ڪولهي، ڪو ميگهواڙ ڪنهن مسڪينن کي ماني کارائي، خيرات ڪري، نلڪو هڻائي، مسجد جي لاء پئسا ڏي، مدرسي جي لاء ڏوڪڙ ڏي، ڇا ان کي ثواب ملندو؟ ڪاوڙيا آهيو ڇا؟ ڳالهايو نه ادا. ڇو؟ خيرات ڪري ٿو سٺي شيء آ، پئسا ڏي ٿو سٺي شيء آ، نلڪو هڻائي ٿو سٺي شيء آ، مسجد جي لاء پئسا ڏي مسجد جوڙايو سٺي ڳالهه آ، مدرسي وارن کي پئسا ڏي بابا مدرسي ۾ وڃي خرچ ڪيو سٺي ڳالهه آ. پر هن کي ثواب ڪو نه ملندو. الله تعاليٰ جي ذات بابرڪات ان کي ان جو دنيا ۾ عيوضو ڏي، دنيا جي صورت ۾ اها ٻي ڳالهه آ، ليڪن الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، لا خلاق لهم انهن جو آخرت ۾ ڪو حصو ئي ڪونهي ڪو، ڪيتري به نيڪي ڪندا، ڪيترو به چڱائيء جو عمل ڪندا، اهي نه دنيا جي تختي تي آ آخرت ۾ هنن جو ڪو حصو ڪونهي، ان جي لاء حصو ڪونهي جو الله پاڪ جل جلاله امن والو جيڪي فرائض، عقيدا، اعتقاد مقرر فرمايا آهن، ان جي مٿان جيڪڏهن پورو ڪونهي ڪو ته هن جو ڪو به عمل قبول وارو ڪونهي ڪو. منهنجا پيارا ڀاء عزيز اها ڳالهه توکي ذهن ۾ رکڻ گهرجي ته جنهن مسلمان جو به عقيدو صحيح آ، اهو صحيح مسلمان آ، هن جو عمل به قبول آ، پر سڏائي مسلمان ٿو ۽ هن جو عقيدو خراب آ ته واڻيي ۾ ۽ ان ضروري برائي نام مسلمان ۾ ڪو فرق ئي ڪونهي ڪو. ڀلي مسلمان سڏائي، ڀلي مسجدن ۾ ٻانگون ڏي، ڀلي قرآن پڙهائي، ڀلي پاڻ کي موحد سڏائي، ڀلي لا اله الا الله جو ورد ڪندو رهي، نيڪي جا ڪم ڪري، واعظ تقريرون ڪري، عقيدو خراب آ، ٽلو من ۾ ۽ نه منا ۾ ڪو فرق ئي ڪونهي. ڇو؟ بنياد آهي اعتقاد. اعتقاد خراب آ، عمل خراب آ، اهو عمل خدا معاف ڪري سگهي ٿو، ليڪن عقيدو آ هن ڀت جي پيڙهه وانگر، جيڪڏهن مٿي ڀت خراب آ ته اها وري به ليپي سان صحيح ٿي ويندي، پر جي پيڙهه کاڄي پئي ته ڀت ڦهڪو وڃي ڪندي، سڄو دارومدار آ عقيدي تي، خدارا پنهنجي عقيدي کي درست بنايو. اعتقاد صحيح رکو. جيڪڏهن ڪنهن جو عقيدو خراب آ، عقيدو درست ناهي، الله جي ذات ۾ عقيدو درست ناهي، نبي ڪريم جي باري ۾ عقيدو درست ناهي، قرآن مجيد جي باري ۾ عقيدو درست ناهي، اسلام جي رڪنن ۾ ڪنهن به باري ۾ عقيدو درست ناهي، اهو ڪيتريون به عبادتون ڪري، رياضتون ڪري، عالم سڏائي، مسلمان ناهي، ناهي، ناهي. هاڻي مان توهان کي شروع کان ٻڌايان. توهان جو اسان جو عقيدو آ ته اسان جو الله سچو آ. چئو. ڏاڍي چئو. الله تعالي قرآن مجيد ۾ فرمائيندو آ ومن اصدق من الله قيلا. ڪير آ جيڪو الله پاڪ جي قول کان هن جو قول وڌيڪ سچو هجي. ٻئي هنڌ الله تعاليٰ فرمايو ومن اصدق من الله حديثا ڪير آ جنهن جي ڳالهه الله پاڪ کان وڌيڪ سچي هجي؟ قول به الله جو سچو آ، ڳالهه به الله جي سچي آ. اسان مسلمانن جو عقيدو آ ته الله سچو آ. ڪهڙو عقيدو آ؟ جيڪڏهن ڀلا ڪو ماڻهو ڪوڙ ڳالهائي يا ڪوڙ ڳالهائڻ تي قادر هجي، ان کي سچو چئبو؟ پاڪ دامن ان کي چئبو آهي جيڪو برائي نه ڪري. سچو ان کي چئبو آهي جيڪو سچ ڳالهائي. عادل ان کي چئبو آهي جيڪو ظلم نه ڪري. ائين نه ادا؟ پر منهنجا پيارا ڀاء جيڪڏهن ڪو مسلمان به سڏائي هجي به مولوي صاحب ۽ چوي ته ان الله علي ڪل شيء قدير الله تعالي هر شيء جي مٿان طاقت رکندو آ جيڪڏهن الله جي قدرت کي مڃبو ته پوء الله آهي الله جي طاقت کي نه مڃبو ته پوء الله ناهي هاڻي اهي ايستري ته ڳالهه سچي آ پر هاڻي اڳتي پنهنجي طرفان ڳالهه ٺاهي چوي ٿو ته عبدالرحيم به ڪوڙ ڳالهائيندو آ، دين محمد به ڪوڙ ڳالهائيندو آ، فلاڻو به ڪوڙ ڳالهائيندو آ. ماڻهو جڏهن ڪوڙ ڳالهائي سگهن ٿا، اهو ڪم انسان ڪري سگهي ٿو ته اسان کي مڃڻو پوندو ته الله به اهو ڪم ڪري سگهي ٿو. جيڪڏهن الله اهو ڪم نه ڪري سگهيو ته پوء الله ماڻهوء کان کٽي پوندو. تنهنجي ڪري مڃڻو آ ته الله ماڻهوء کان به مٿي آ. الله پاڪ ڪوڙ ڳالهائيندو ڪونه پر جي ڳالهائڻ تي اچي ته ڳالهائي سگهي ٿو. مان به اها ڳالهه ٿو چوان جيڪڏهن ڳالهائيندو ته ڪونه پر ڀلا جيڪڏهن کڻي ڳالهائي ته پوء ان کي ڪوڙو چئبو يا سچو؟ ادا جيڪڏهن الله سائين جل جلاله ومن والو ڪوڙ ڳالهائي ته ڪونه ٿو پر ڀلا جيڪڏهن کڻي ڳالهائي وجهي بالفرض ته پوء ڳالهائڻ، ڪوڙ ڳالهائڻ کان پوء الله کي سچو چئبو يا ڪوڙو؟ چئو ته ڪوڙو چئبو. ڇا چئبو ادا؟ ڪوڙو چئبو نه. ڇا الله ڪوڙو آ؟ الله جي صفت ڪوڙ آهي؟ پوء اڄڪلهه جا ديوبندي وهابي پنهنجي ڪتاب ۾ لکن ٿا، فتاويٰ رشيدي مان توهان کي ڳولي ڏيکاريان، مولوي رشيد احمد گنگوهي تمام ديوبندي وهابين جو وڏي کان وڏو مولوي آ، ان پنهنجي ڪتاب فتاويٰ رشيديه ۾ معاذ الله معاذ الله لکيو آ ته امڪان ڪذب جو مسئلو عام طرح سان گهڻي وقت کان بزرگن ۾ هلندو ٿو اچي، اسان جو به عقيدو آ ته معاذ الله الله پاڪ جي لاء ڪوڙ ڳالهائڻ ممڪن آ. اسان سنت والجماعه جو عقيدو آهي ته الله تعاليٰ جي لاء ڪوڙ ڳالهائڻ محال آهي. پوء جنهن جو اهو عقيدو هجي ته معاذ الله الله تعاليٰ ڪوڙ ڳالهائي سگهي ٿو ان کي موحد چئبو؟ پوء ته ائين به چئبو نعوذ بالله من ذلڪ ته الله پاڪ کان انسان نه وڌي، الله انسان کان مٿي آ. ڪوڙ جي معاملي کان سوا پوء چئبو زنا به ڪري سگهي ٿو، چوري به ڪري سگهي ٿو، قتل به ڪري سگهي ٿو، وياج به کائي سگهي ٿو، حرام جا ڪم به ڪري سگهي ٿو. اسان جو ايمان آ سبحان ربي الاعليٰ. اسان جو عقيدو آ سبحان الذي اسريٰ بعبده ليلا من المسجد الحرام اي مسلمان ڀائرو اسان سڀئي عقيدو رکون ٿا اسان جو الله پاڪ آ توهان به چئو اسان جو الله ڏاڍي چئو الله پوء هاڻي اوهان ان کي توحيد مڃيندو جيڪي الله کي ڪوڙو ٺاهي ويٺا آهن توحيد ڪهڙي آ پيرن تي نه وڃو. ابوالحسن تي نه وڃو، قبرن تي نه وڃو، يا رسول الله نه ڪيو، عرس نه ڪيو، يارهين نه ڪيو، خيرات نه ڪيو، ماڻهو مري وڃي جنازي کان پوء دعا نه گهرو، اها آهي توحيد. اها ڪاٿئون توحيد آندي ٿي چاچا؟ رسول الله جي زماني کان وٺي ڪري اسان وٽ جيڪو دين پهتو آهي جنهن کي 14 صديون گذري ويون آهن، اسان جو نئون مذهب ناهي خدا جو قسم آ رسول الله جي زماني کان وٺي ڪري آ. ڇا خدا جو حبيب شرڪ ڪندو هو؟ ڇا خدا جو نبي بدعت ڪندو هو؟ الله جي نبي ته بدعت ۽ شرڪ جي پاڙ پٽي آ. حضور ڪريم جي ذات بابرڪات جڏهن نبوت جو اعلان فرمائن ٿا ته مڪي پاڪ جا ماڻهو خود نبي پاڪ کي امين چوندا ها سي مخالف ٿي ويا. طرحين طرحين ڳالهيون ڪرڻ لڳا. ڪي چون جادوگر آ، ڪي چون چريو آ، ڪي چون ته لالچي آ، ڪي چون ته پئسن جي ڪري حڪومت جي لاء نئين ڳالهه اٿاري اٿئي ته ماڻهو منهنجي ڪڍ لڳن ته نئون هڪڙو مذهب بنايان. هڪڙو محبوب پاڪ جي خاندان ۾، ماماڻي خاندان ۾ سرڪار جو مامو ٿو ٿئي ورهڙي تي، اهو پيو چوي ته محمد کي نه ڪا بيماري آ نه ڪا لالچ آ، آهي ڀلو، منهنجي خيال ۾ ته محمد ڪريم کي جن جو اثر ٿيو آ. ڇا جو اثر ٿيو آ؟ جن جو. حضور وٽ آيو، نبي پاڪ کي چيائين، اي پيارا! ڏاڍو مون کي تون پيارو آن، اسان جو ڏوهٽراڻ آن، آهين به امين، توکي لالچ به ڪا ڪانهي، 40 سال توکي اسان آزمايو آ، پر جن ٿي سگهي ٿو جبل آ، پهاڙ آ، ڪٿئون نه ڪٿئون جهلجي پيو هوندي. جي اسان جا مسلمان چوندا ته ٻير وٽان جهليو آ، فلاڻي لوڙهي مان جهليو آ، او فلاڻي پراڻيء ڪوٺيء مان جهليو آ. منهنجا پيارا ڀاء عزيز اهي شرڪ جون ڳالهيون نه ڪر، اهي ڳالهيون آهن ئي ڪين ڪي، اهي وهم تنهنجي دل ۾ ويهجي ويو آ ته ان به نبي ڪريم جي ذات بابرڪات کي چيو ته هاڻي مان تنهنجي لاء يمن جي ملڪ مان هڪڙو ڦيڻي وارو وٺي ٿو اچان، تو تي ڦيڻو رکندو تون چڱو ڀلو ٿي ويندين. ۽ اهو ماڻهن جا جن ڪڍندو آ. سرڪار فرمايس ماما اهڙي ڳالهه ڪانهي، جن ٻن مون کي ڪونهي، تون خوامخواه ان خفي ۾ نه پئو، ڪٿي مڪو ڪٿي يمن، پنڌ ڪري اٺ ڪاهي وڃي مهينن جا مهينا ۽ منهنجي لاء ان شيء جي ضرورت ئي ڪانهي. چي نه بابا توکي ڪهڙي خبر تون نوجوان آ اسان پوڙها پڪا اسان کي تجربو آ. حضور نه نه تي هي همراهه سندرو ٻڌي ٻاهر نڪتو. ارادو اهو ڪيائين ته اٺ هٿ ڪري وڃان ٿو. اتفاق سان جنهن ماڻهوء کي وٺڻ پيو وڃي، اهو وري پنهنجي ڪم سان مڪي ۾ اچي ويو. وڏو جادوگر هو. وڏا ڦيڻا پڙهندو هو. هن چيو، يار وڃ، ڏٺئي منهنجي محمد جو ڀاڳ ته ڪهڙو ڀلو آ. جو مان مهينو پنڌ ڪري موٽي اچان ها، هتي ئي گهر ويٺي ملي ويو آ، واهه جو ڪم، ٻني تي ٻار. هن کي کڻي ٻانهن کان ورتائين، يار تون منهنجو يار آن، منهنجو مائٽ آ، ڀاڻيجو ٿئي، تڪليف اٿس ڏاڍي جن جي، اهڙيون نيون نيون ڳالهيون ٿو ڪري جو اسان جي سمجهه ۾ ناهن، مون کي 16 آنا پڪ آ ته هي جن هن کي پيو آ ٿو جن هلي ڪڍيس. اٺ چوين ته اٺ ڏيانء، گهوڙو چوين ته گهوڙو ڏيانء، ڍڳي چوين ته ڍڳي ڏيانء، سون جيترو چوين توکي ڏيان پر اسان کي ڇوڪرو چڱو ڀلو ڪري ڏي. هن چيو يار واهه واهه، پائس پنهنجي ڪم سان هي به چڪر لڳي ويو منهنجو. هن کي سڌو نبي پاڪ وٽ وٺي آيو. چيائين سائين جنهن جي لاء چيو هوم نه اهو هي ماڻهو آ. هاڻي تو تي ڦيڻو پڙهندو تون چڱو ڀلو ٿي ويندين. حضور ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات کي هو پيو چوي هائو سائين منهنجو مڪي ۾ نالو آ، يمن ۾ نالو آ، شام ۾ نالو آ، پوري عربستان وارا مون کي سڃاڻن ٿا، منهنجي ڦيڻي جي ضرورت آ، پڙهندوسانء منٽ ۾ چڱو ڀلو ٿي ويندين جن ڀڄي ويندو. نبي سائين فرمايس خفو نه ڪر، مون کي جن آهي ڪونه، تون چپڙي ڪري هليو وڃ. چيائين نه سائين! تنهنجو مامو وٺي آيو آ، مان پڙهندس. نبي ڪريم فرمائن ٿا، ڀلا ٺيڪ آ، جي پڙهندين ته ويهه، اڳ ۾ منهنجو ڦيڻو ٻڌ پو تون پڙهه. مان به ڦيڻو پڙهندو آهيان. ڇا فرمايائون؟ مان به هڪڙو ڦيڻو پڙهان ٿو. ته هن کي لالچ ٿي پئي ته جيڪو ڦيڻو مون کي ايندو آ، اهو ته ياد آ پر هي پڙهي ته سکان هن کان به. چي ڀلا ٻڌاء. حضور فرمايو، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوڪل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله. هي ڪو جادوگر جو ڦيڻو ناهي. هي پياري حبيب جي زبان مان الله پاڪ جي طرف کان ڏسيل خطبي جا لفظ مبارڪ هن. محبوب پاڪ جو پڙهيا هو عربي دان هو، ماهر هو، هوشيار هو. هن کي جنهن مهل محبوب جي زبان جا لفظ اکين ۾ پيا، ڪنن ۾ پيا، دل ۾ سوچيائين هي ڦيڻو ته ناهي ڪا ٻي شيء آ. ڇا چيائين؟ هي ڦيڻو ناهي وچئون ڪا ٻي شيء آ. حبيب پاڪ ڪنهن مهل خاموش ٿيا. تنهن مهل عرض ڪئي سهڻا وري پڙهه. ڇا چئي؟ پاڻ وري شروع ٿيا، الحمد لله نحمده ونستعينه ونستغفره حديث پاڪ ۾ ايندو آ، محبوب ٻيو دفعو پڙهڻ شروع ڪيو، ان جادوگر کي جنائيء کي اکين مان ڳوڙها وهڻ شروع ٿي ويا. حبيب الڪريم صلّي اللّٰه عليه وسلّم جنهن مهل ٻيو دفعو خطبو پڙهي بس ڪئي آ، تنهن مهل اهو جيڪو جن ڪڍڻ آيو آ چوي پيو لا اله الا الله محمد رسول الله جيڪو وٺي آيو آ ان کي پيو چوي تون ٿو چوين ته محمد ڪريم کي جن آهي ته راڄن جا جن ڪڍڻ آيو آ. هن کي جن ڪونهي، تون چريو آن، مون کان پڇو محمد مٺو الله جو سچو رسول آ. هن چيو وڃ ڀڻا ايڏو ته ڪو جادو لڳيس جو ههڙي کي به ڦيرايو، جيڪو وٺي آيو سو ڪونه سڌريو، هو سڌري ويو. اسان جو نبي سچو نبي. ابا هائو نه سائين. نبي ڪريم مشرڪن جا جن ڪڍيا، مشرڪن جو شرڪ ڪڍيو، اهو پاڻ شرڪ ڪندو؟ حضور ڪريم صلي الله عليه وسلم جي مان توکي حديث ٻڌايان، هر هفتي ۾ هر جمعي جي ڏهاڙي يا خمس جي ڏهاڙي مديني پاڪ کان حضور هلندا ها، احد جي ميدان ۾ ويندا ها، ڪاڏي ويندا ها؟ احد ۾ پنهنجي چاچي حضرت امير حمزي جي مزار تي ويندا ها. ڇا تي ويندا ها؟ ڏاڍي ڳالهه آ، ڪاٿي ويندا ها؟ قبر شريف تي ويندا ها. نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات لا علامه شيخ عبدالحق محدث دهلوي جذب القلوب ۾ لکيو آ ته رڳو پاڻ پنڌ ڪري ڪو نه ويندا ها بلڪ حبيب ڪريم جي ذات بابرڪات ڪڏهن سواري تي به ويندا ها پر جڏهن اتي قبر شريف تي پهچندا ها ته 11 دفعا نبي ڪريم قل شريف پڙهي حضرت امير حمزي جي مزار جي مٿان دعا به گهرندا ها ٻين شهيدن جي روح کي به ثواب بخشيندا. جيڪڏهن قبرن تي وڃڻ بدعت آ، شرڪ آ، ناجائز آ، توحيد جي منافي آ ته پوء نبي ڪريم ڇو پئي ويو؟ ان کان بعد ۾ حضور ڪريم ائين به فرمائن ٿا ته جيڪو به پنهنجي پيء ۽ ماء جي قبر تي هر خميس جي ڏهاڙي يا هر ڇنڇر جي ڏهاڙي ويندو، نبي پاڪ عليه السلام فرمائن ٿا جيڪڏهن بد بخت هوندو ته ابي اما جي قبر جي برڪت جي صدقي نيڪ بخت لکجي ويندو. حضور ڪريم فرمائن ٿا جيڪڏهن پيء ۽ ماء ڪنهن کان ناراض ٿي مري ويا هن، ابو اما هن کان ناراض ٿي مري ويا، راضي پيء ماء کي ڪري ڪونه سگهيو آ، سرڪار فرمائن ٿا هر هفتي ۾ هڪڙو دفعو هن جي قبر تي ويندو ته ماء ۽ پيء قبر ۾ راضي ٿي هن کي معاف ڪري ڇڏيندا. سرور ڪائنات خود فرمايو آ، من زار قبري وجبت له شفاعتي اوهان کي مان محمد ڪريم ٻڌائي ٿو ڇڏيان ته مان جڏهن جهان ڇڏي وڃان ڪير به جيڪڏهن منهنجي مزار شريف تي اچي منهنجي قبر شريف جي زيارت ڪندو قيامت ۾ مان محمد شفاعت ڪندوسانس. هاڻ ڪيتريون توهان کي حديثون ٻڌايان، ڪيترا توهان کي واقعا ٻڌايان، جنهن ۾ خود نبي ڪريم جي ذات امر به فرمايو آ، عمل به فرمايو آ، صحابن ڪرامن کي به نبي پاڪ ڏسيو آ ۽ اڄڪلهه جي مولون وري فتويٰ ڏني آ، ابوالحسن ويچارو ته ڪجهه به ڪونهي، ٻيا پير فقير ته ڪجهه به ڪونهن، اڄڪلهه جي ديوبندي وهابين فتويٰ ڏني آ ته جيڪو مديني وڃي، سو مسجد نبويء جو ارادو ڪري وڃي، پر جي رسول الله جي روضي جو ارادو ڪري ويندو ته زال کي طلاق پئجي ويندس. مائي حرام ٿي ويندس. حضور ڪريم صلي الله عليه وسلم جي روضي جي زيارت جي نيت سان وک وک تي گناهه ٿيندس. ادا مون کي ٻڌاء ته انهن جو عمل ڪهڙي ڪم جو؟ انهن جي عبادت ڪهڙي ڪم جي؟ جڏهن عقيدو خراب ٿي ويو، اعتقاد بڇڙو ٿي ويو، ان جي توحيد ڪم جي ڪانهي. توحيد ان جو نالو ناهي ته مزارات جي بي ادبي ڪجي. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو آ ته قبر وارا ٻڌن ٿا. ڇا ٿا ڪن؟ ڏاڍو چئو. سرڪار فرمايو آ قبرستان ۾ وڃو ته داخل ٿيڻ واري ٽائيم تي چئو السلام عليڪم يا اهل القبور اي قبرن وارا توهان تي سلام هجي. صحابه ڪرام ٿا چون رسول الله هو ته گذاري ويا وفات. قبر جي مٿان وڃون السلام عليڪم چئون ڪيئن ٻڌندا؟ سرڪار فرمائن ٿا، توهان ته سلام جي ڳالهه ٿا ڪيو، پر مان محمد توهان کي ٻڌايان ٿو، حتيٰ يسمع قرع نعالهم، ميت کي پوري جڏهن وارث موٽندا هن ته ميت هنن جي جتيء جا کڙڪا به ٻڌندو آ. توهان ٿا چئو سلام ڪو نه ٻڌندو، توهان جو دين ڪونهي، دين مان محمد کڻي آيو آهيان، مان ٿو چوان ته توهان سلام عليڪم چئو، هم يردون عليڪم السلام ولڪن لا تسمعون، اوهان جڏهن قبر جي مٿان سلام عليڪم چوندا هو، هو توهان کي وعليڪم السلام چوندا هن پر توهان ڪو نه ٻڌندا آهيو، هاڻي سچ ٻڌاء ته نبي سچو يا ملا سچو؟ ڏاڍي ته چئو ابا. توهان کي چوندا بابا مفتي ٿو توهان کي چوي ته نبي چيو آ ته ميت ٻڌن ٿا پر قرآن ۾ لکيو پيو آ ته ڪونه ٿا ٻڌن. پوء توهان کي آيتون به پڙهي ٻڌائيندا انک لا تسمع الموت لا تسمع الموتيٰ اي منهنجا پيارا نبي پاڪ تون ميتن کي ٻڌائي ڪونه ٿو سگهين. ابا سمجهه ۾ ڳالهه آئي الائي ڪانه آئي انک لا تسمع الموتيٰ تون موتن کي، ميتن کي، مردن کي ٻڌائي ڪو نه ٿو سگهين. جڏهن نبي نه ٿو ٻڌائي سگهي ته توهان جو ڪٿان ٻڌندا؟ نبي جو آواز مٿي يا توهان جو ابا؟ نبي جو آواز مؤثر يا توهان جو؟ پوء جڏهن قرآن ٿو چئي انک لا تسمع الموتيٰ اي نبي تون ميتن کي نه ٿو ٻڌائي سگهين، پوء جڏهن نبي نه ٿو ٻڌائي سگهي ته توهان جو ڪيئن ٻڌندا؟ هڪڙو هوندو آهي ٻڌڻ، ٻيو هوندو آهي ٻڌائڻ. فرق آهي يا نه؟ اوهان ٻڌو ٿا، آئون ٻنهي ۾ فرق آهي يا ناهي؟ ٿورو ڳالهايو مهرباني ڪيو. توهان ڇا ٿا ڪيو؟ ٻڌو ٿا. آئون ڇا ٿو ڪيان؟ ٻڌايان ٿو. منهنجا دوست هي علمي ڳالهه آ، هنن جاهلن کي هتي علم آهي ڪونه. اي رڳو ڊگهيون ڏاڙهيون نه ڏسو، علم کان ٽڪي جهڙا ڪورا هن، ڪا شيء ڪانهين. مان ٿو چوان ته ٻڌايو ته سماع ۾ ۽ اسماع ۾ فرق ڪهڙو آ؟ هي جيڪو ملان وٺي جو مون سان ڳالهائي اچي ته سماع ۽ اسماع ۾ ڪهڙو فرق آ؟ حبيب ڪريم جي ذات بابرڪات کي الله تعاليٰ فرمائي ٿو انک لا تسمع الموتيٰ اي محمد ڪريم تون ميتن کي ٻڌائي نه ٿو سگهين. الله ڪٿي چيو آ ته ميت ٻڌي ڪونه ٿا سگهن؟ آهي قرآن ۾؟ نه، الله تعاليٰ چيو ئي ڪونهي ڪو ته ڪو ميت ٻڌي ڪونه ٿا سگهن، مطلب آ ته تون ٻڌائي ڪونه ٿو سگهين. ٻڌائڻ جو مطلب ڇا آهي؟ اتي موتيٰ مان مراد قبرن وارا ناهن، موتيٰ مان مراد مري ويل ناهن. مان توکي تفسير ڪبير ڏيکاريان، تفسير جلالين ڏيکاريان، تفسير جمل ڏيکاريان، تفسير مدارڪ ڏيکاريان. جمهور علماء ڪرام جو فيصلو آ ته اتي موتيٰ مان مراد قبرن وارا ناهن، موتيٰ مان مراد مسلمان ناهن، اتي موتيٰ مان مراد مڪي جا ڪافر ۽ مشرڪ هن، جيڪي جيئرا ها. ڇا هيا بابا؟ جيئرا ها. الله تعاليٰ فرمائي ٿو، اي منهنجا محمد مٺڙا صلّي اللّٰه عليه وسلّم! ڪيترو به تن کي وعظ ڪري ٻڌاء، اهي مئا هن، مئا تنهنجي ٻڌندا ئي ڪونه. ڇو؟ لهم قلوب لا يفقهون بها الله تعاليٰ فرمائي ٿو انهن کي دل آ پر سمجهن ڪونه ٿا ولهم آذان لا يسمعون بها مان رب پنهنجي قرآن ڪريم ۾ فرمايان ٿو ان کي ڪن آهن پر ٻڌڻ وارا ڪونهن ڪي الله چوي ته تون منهنجا حبيب انهن ڪافرن کي ڪونه ٿو ٻڌائي سگهين. هي وري مسلمان کي چون ته مسلمانو توهان جا ميت ٻڌن ئي ڪونه ٿا. ڪاڏي منهن مريم جو ڪاڏي ٽنڊو الهيار. صلات پڙھ توکي بخاري شريف جي روايت ٻڌايان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه وسلم محبت سان بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه توهان کي ڳالهه سمجهه ۾ آئي نه ڪانه آئي ته اتي موتيٰ مان مراد ڪير آهن؟ بخاري شريف جي حديث ٻڌ. ڪان ابن عمر. يراهم شرار خلق الله انطلقوا الي آيات نزلت في الڪفار وجعلوها علي المؤمنين امام بخاري رحمة الله عليه جهڙو محدث آ، بخاري صحيح حديث جو ڪتاب آ، ان ۾ لکي ٿو ته نبي پاڪ جو مشهور صحابي حضرت عبدالله بن عمر جيڪو حبيب جي امت جي صحابه ۾ وڏو عالم صحابي هو، فرمائن ٿا اهو چوندو هو، اهي ماڻهو الله جي مخلوق ۾ وڏا شرير هن، وڏا فسادي هن، وڏا فتني باز هن، وڏا شيطان هن، ڪير شيطان هن؟ عبدالله بن عمر ٿو چوي جيڪي بتن واريون آيتون، ڪافرن واريون آيتون مسلمانن تي هڻندا هن. الله چوي بت ڪون ٿا ٻڌن. ملا چوي پير ڪون ٿا ٻڌن، الله چوي بتن کي طاقت ناهي، ملا چوي پيرن کي طاقت ناهي، الله چوي بت بيڪار هن، ملا چوي پير بيڪار هن، الله تعاليٰ چوي بت مک به ڪونه ٿا ٺاهن، ملا چوي پير مک به ڪونه ٿا ٺاهن، مون کي ٻڌاء ظلم آهي يا نه؟ ابا ڏاڍي ته ڳالهايو. الله چوي بت بيڪار، الله چوي بت ڏسن ڪونه ٿا، الله چوي بت ٻڌن ڪونه ٿا، ايتري قدر الله تعاليٰ فرمائي ٿو حسب جهنم اوهان جن کي سڏيو ٿا، پڪاريو ٿا، پوڄا ٿا ڪيو، اهي جهنم ۾ ويندا. هي وري چون اهي توهان جا پير جهنم ۾ ويندا. سچ ٻڌاء ته ولي جنتي هن يا جهنمي هن؟ اولياء الله جنتي يا جهنمي؟ ته معلوم ٿيو ته حضرت عبدالله بن عمر جو قول سچو آ ته جيڪي بتن جون آيتون پيرن تي هڻن، ڪافرن جون آيتون ولين تي هڻن، مشرڪن جون آيتون مسلمانن تي هڻن، الله جي پياري حبيب جي صحابي حضرت عبدالله بن عمر سچ چيو، اهي شرير هن، وڏا فسادي هن، وڏا فتني گو هن، جيڪي الله جي محبوبن جي توهين ڪن ٿا. اڙي تون ٿو چوين ته اهي مڇر ڪونه ٺاهين ٿا. خدا جو قسم آ الله جي ولين کي وڏي طاقت آ. مان توکي خدا جو قرآن ٻڌايان. قرآن کان مٿي ته ٻي ڳالهه ڪانهي نه سائين. صلات پڙهه ته ڏس الله جا ولي ڇا ٿا ڪن پيا. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ وسلم. سم ته ڪانه لڳي اٿو نه؟ صلات اهڙي ٿا پڙهو جهڙو سم لڳي هجيو. اللهم صل علي سيدنا و نبينا مولانا محمد و آله و اصحابه و بارڪ وسلم. ٽيوب ويل لڳائيندا پاڻ ئي سم سڪي ويندي. سم نالا نڪتا آهن، ٽيوب ويل نڪتا آهن، جاري رکو انشاء الله تعالي سم وئي. اهو باطل جيڪو آهي نه سائين ايندو طوفان وانگر آ پر مومن جي ڦوڪ سان وري پوئتي موٽي ويندو آ. اوهان رڳو پنهنجا عقيدا اعتقاد درست ڪيو ڊگهيون ڏاڙهيون ڏسي ڊڄو نه. اٿن رڳو ڏاڙهيء جو رعب باقي ٻيو ڪجهه ڪونه اٿن. فڪر الله پاڪ جي قرآن ڪريم جي اندر واقعو موجود آ. سليمان عليه السلام الله پاڪ جل جلاله من والو جو نبي آ جنهن کي روء زمين تي بادشاهي آ. غدوها شهر ورواحها شهر الله پاڪ جل جلاله من والو ان کي تخت نصيب فرمايو آ. تخت کي حڪم ڪندو هو اڏام، ان تخت کي ديو کڻندا ها، جن کڻندا ها، پر جيڪڏهن هوا کي حڪم ڪندو ته هوا به خدا جي نبيء جو تخت کڻي هلندي هئي. ايتري قدر تيز رفتار هو جو رڳو صبح جو فجر نماز کان پوء اشراق جي ٽائيم تي سفر ڪري ڪلاڪ سوا سفر ڪري ته پاڻ مهينو هلون، مهيني ۾ مس پهچون الله جي نبيء جو تخت هڪڙي سيڪنٽ ۾ مهيني ۾ پهچي وڃي. شام جي ٽائيم تي به ائين. هڪڙي ڏهاڙي سليمان عليه السلام جي ذات بابرڪات وادي النمل کان اچي لنگهيو آ. 25 ميل پري آ. گهڻا ميل پري آ؟ تفسير بيضاوي واري لکيو آ، 25 ميل پري آ. وادي النمل اڃا پري آ. نمل چئبو آ ڪوليء کي. ننڍڙي ڪيڙي جو جانور تمام ننڍڙو آ. اها وادي سڄي ڪيڙين سان ڀريل آ. الله جو نبي پري کان اچي ٿو اڃا 25 ميل نواب شاهه کان به پري آ. خدا جي نبي پاڪ جي لشڪر اتان گذرڻ وارو آ. اها ڪولي پئي پنهنجي ڪولن کي چئي جلدي ڪيو، جلدي ڪيو، ٻرن ۾ لنگهي وڃو. سليمان نبي ٿو اچي متان سليمان ۽ ان جو لشڪر توهان کي چيٿاڙي ڇڏين. ڪول چوندا هئو ڇا چوندا هئو؟ ڏاهرن جي ٻولي ۾ ڇا چئبو اٿس؟ ڪيڙ. شڪر آ. منهنجا ابا، 25 ميل تي سليمان جو لشڪر پيو اچي ۽ ڪيڙ 25 ميل پري آ. ڪيڙ وٽ ڪا دوربيني هئي؟ ڪانه هيس نه؟ پوء ڪيئن ڏٺئين؟ ملن ته لکيو آ پنهنجي ڪتاب ۾ براهين قاطعه مولوي خليل احمد ديوبندي امبيٺوي لکي ٿو ته محمد ڪريم کي ڀت جي پٺيان جي به خبر ڪانهي. او چنڊ آهي قرآن ٿو چوي پنجويهن ميلن جي مفاصلي تان ڪيڙ کي خبر پئي آ ڪولي کي خبر پئي آ ته سليمان اچي ٿو. ڪولي ته ڏٺو الله جي نبيء جي اچڻ کي ۽ خدا جي نبيء وري هن جو آواز ٻڌو. ڪولي ڳالهائيندي آ. الائي متان اوهان جي ڳوٺ جون ڳالهائينديون هجن، بنڀري جي ڳوٺ جون ڳالهائينديون هجن، ابوالحسن جي ڳوٺ جون ڳالهائينديون هجن، قاضي جي سن ۾ ويٺا آهن متان اتي جون ڪيڙيون ڳالهائينديون هجن، ڳالهائينديون نه ڀا. پوء ڳالهائي به ڪانه ٿي، ڳالهائڻ ته ٺهيو به تنهنجي جسم تي هلي اهو سرڙاٽ به ڪونه ٻڌڻ ۾ ايندو آهي. پر الله جي نبي ان جو قول پنجويهن ميلن تي ٻڌو آ، فتبسم ضاحڪا من قولها الله جو قرآن ٿو فرمائي ته ڪيڙ ڳالهايو آ ته پنهنجي ٻرن ۾ لنگهي وڃو، سليمان عليه السلام کلي ٿو ڏي. ڇا جي ڪري؟ هن جي ڳالهائڻ جي ڪري. سليمان عليه السلام کان پڇن ٿا، ڪير؟ وزير. مريد، لشڪر وارا، اي نبي ڇو کليو آن؟ چوي ٿو پنجويهن ميلن جي مفاصلي تي وادي النمل آ، اسان اوڏي هلون ٿا، ڪيڙ اسان کي ڏسي ورتو آ، اها پنهنجي لشڪر کي چوي ٿي جلدي جلدي ٻرن ۾ لنگهي وڃو، متان سليمان جو لشڪر توهان کي برباد ڪري ڇڏي، مان الله جو نبي آهيان ڪنهن کي چيٿاڙيندو ڪونه آهيان. اڙي ملا جيڪڏهن ڪيڙ سليمان عليه السلام کي ڏسي سگهي ٿي ته منهنجو مديني وارو سائين به ڏسي سگهي ٿو. جيڪڏهن سليمان نبي الله جو نبي آ ڪيڙ جو سڏ ٻڌي سگهي ٿو ته اسان جو نبي به اسان جو سڏ ٻڌي سگهي ٿو. اسان جي صلات ٻڌي سگهي ٿو. يا رسول الله حق چار يار ڀيڄ پاڳارا. او منهنجا پيارا ڀاء عزيز اهو ساڳو سليمان عليه السلام آ قرآن مجيد جي اندر واقعو آ هد هد پکي لشڪر مان غائب ٿي ويو آ پاڻ فرمائن ٿا مالي لا اري الهدهد ام ڪان من الغائبين. منهنجي لشڪر ۾ سڀئي آهن پر هد هد نظر نه ٿو اچي. ملا چوندا ڏٺوئي؟ توکي سڀاڻي چوندا ڏٺوئي توهان جو مفتي به ٻڌائي ويو سليمان چئو ٿا ته غيب ڄاڻندڙ آ هد هد معلوم ڪونهيس ته ڪاڏي ويو. هي رڳو ڪيڙا ڪڍندا اٿو. ڪاڏئون وجهه ملي. هو پاڻي زور ڀڻيندو آ نه ته روڙ هڻان ڪٿئون نه ڪٿئون. ائين نه ابا. پر مسلمان جو نه ڳنڍو ڏاڍو ٻڌندو آ ته پاڻي پوئتي ڌوڙ پائيندو ڳنڍو ٽوڙي ئي نه سگهندو. ڳنڍو هوندو جڏو ته پو روڻ هڻندو ڀڄي ويندو. توهان پنهنجا ڳنڍا مضبوط ڪيو انهن وهابين لهابين جا در بند ڪيو. الله جي نبي ائين ڪونه چيو ته مون کي علم ناهي. الله جي نبي ڇا چيو ته لا اري الهدهد هد هد ڏسان ڪو نه ٿو. ڏسبو اهو آ جيڪو اکين جي آڏو هوندو آ. ڇا جي آڏو هوندو آ ڀاء؟ ڏاڍي چئو جيڪو اکين جي. الله جي نبي ائين ڪٿي چيو آ ته مون کي بي خبر آهيان علم ڪونهي. نه نه خدا جو نبي ٿو چوي ته منهنجي اکين کان ڇو غائب ٿي ويو آ. ايندو ته سزا ڏيندوسانس ان کي منهنجي اکين جي آڏو رهڻو هو. هي وري نبيء جي بي علمي ثابت ڪندا آهن. الحمدلله اسان اهل سنت جو عقيدو آ. لهابي چون ٿا نبي بي علم آ، اسان ڇا چئون نبي علم وارو آ. اوهان جو ڇا عقيدو آ ته نبي ڏاڍي چئو نبي هو نبي کي بي علم ثابت ڪرڻ لاء ڏٺي بابا سليمان چئي پيو هد هد الائي ڪاڏي ويو مان کي ڪا خبر ڪانهي. اڙي خدا جي ڪا مار پوئي خدا جي قرآن تي ڪوڙ نه هڻ. ڪٿي خدا تعاليٰ قرآن ۾ چيو آ ته نبي چيو ته مون کي خبر ئي ڪانهي ڪا. خدا جو نبي ٿو چئي لا اريٰ. ڏسان نه ٿو، نه ڏسڻ ٻي ڳالهه آ، لا علمي ٻي ڳالهه آ. ظاهري طرح مان ڏسان هتي ڪجهه ڪونه ٿو پيو، پر مون کي خبر آ ته منهنجي ڪتب خاني ۾ ڪيترا ڪتاب آهن. منهنجي ڪتابن جو مون کي علم آ، هيترا ڪتاب آهن، هن فن جا آهن. ڏسڻ ٻي شيء آ، علم ٻي شيء آ. ڀلي خدا جو نبي ظاهري طرح نبي ڏسي پر ڪا به شيء نبيء جي علم کان ٻاهر ڪانه هوندي. خير هد هد جڏهن آيو، سليمان عليه السلام فرمايس، توکي منهنجي محفل مان غائب رهڻ جي ڪنهن اجازت ڏني؟ سائين معاف ڪجان، غلطي ڪئي ٿم، گهمندي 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 سبا جي ملڪ ۾ ويو آهيان، اهو علائقو آ تنهنجي هن ملڪ کان مهينو پري آ. مهينو پنڌ ڪيان تڏهن پڄان. اتي هڪڙي مائي آ جنهن جو نالو آ بلقيس. پاڻ مشرڪ آ ۽ شرڪ ڪرائيندي آ پاڻ کي سجدا ڪرائيندي آ. هن جي بادشاهي تمام وڏي آ، تخت به تمام وڏو تس. 30 گز لام آ، 40 گز منڍو آ، 80 گز هن جي اوچائي آ، سڄو سون، جواهرن، هيرن، موتين سان جڙيل آ، ڀلو تخت ٺهيس ته ۽ تنهنجي حڪومت ۾ شرڪ پئي ڪري. الله جي نبي فرمايو ته مان خط ٿو لکي ڏيانء هن کي دعوت ڏئي وٺي آ ته مسلمان ٿئي. مائيء کي خط پهتو. وزيرن چيس ته مسلمان ڪونه ٿينداسين، سليمان کي چار ڏوڪڙ ڏئي راضي ٿا ڪيون. تحفا تحائف موڪلي پئسن جي لالچ ڏئي سليمان نبي ڏي موڪليائون. الله جي نبي فرمايو ته خبردار! ٻيو ته لالچ ۾ اچي سگهي ٿو ليڪن الله جو نبي لالچ ۾ ڪونه ايندو. هاڻي آخري چانس ٿي اچي ته اچ جي نه آئينء ته پوء مان لشڪر وٺي ايندوسانء جنهن جي اڳ پوء جي خبر ئي ڪانه هوندء ايئن ملڪ تنهنجو سڄو برباد ٿي ويندو. ٻيهر جنهن مهل ڌمڪي مليس تنهن مهل مائي ويچاري پنهنجي لشڪر وزيرن کي وٺي اهو پنهنجو تخت جيڪو هو ڪوٽن ۾ قلعن ۾ دروازن ۾ ڪوٺين ۾ بند ڪري چاٻيون تالا هڻي فوج ٻاهران بيهاري ڇو ته تختگاهه جي حفاظت ڪبي آ سڄن پهرن ۾ بيهاري سليمان عليه السلام ڏي رواني ٿي آ مهيني جي پنڌ ڪري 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 جنهن مهل سليمان عليه السلام جي سامهون او هن شاخ وانگر آئي آ سامهون اچي پئي سليمان کي ٻڌائينس او اها سامهون بلقيس اچي پئي. الله جي نبي کي خيال اچي ويو، ايڪم ياتيني عرشها، ايڪم ياتيني بعرشها، آهي ڪو منهنجي مجلس وارن مان، آهي ڪو منهنجي ڪچهري وارن مان، جيڪو بلقيس سامهون اچي ٿي، هن جي اچڻ کان اڳ ۾ مون وٽ هن جو تخت کڻي اچي. ڪاٿي رکيل هو دوڙ ۾؟ لياريء ۾، ٽاگڙيء ۾، مهيني جي پنڌ تي بلقيس جي سبا واري ملڪ ۾، جاٿي سليمان ويٺو آهي، تاٿئون مهينو پنڌ ڪر ته پڄ، وري موٽ ته ٻيو مهينو لڳي، ۽ تخت ڪو اسپيڪر ته ڪونه هو جو کڻي اچي ها. 80 گز لنبو آ، 30 گز منڍو آ، 40 گز لام آ، ايڏي وڏي بلا جنهن ۾ سوين هزارين مڻ ها. پر خدا جو نبي پيو چوي، آهي ڪو جو ان تخت کي کڻي اچي پر بلقيس جي پڄڻ کان اڳي. قال عفريت من الجن انا آتيڪ به قبل ان تقوم من مقامڪ ان مان هڪڙو جن ڪچهري ۾ اٿي بيٺو آ، چوڻ لڳو اي الله جا نبي! مون کي موڪل ڏي مان وڃان، وڃي پنڌ ڪري تخت کي ڪلهو ڏيان، کڻي ايندس، پر دير ايتري لڳندي جو بلقيس تو وٽ پهچي ويندي، ان کي تون ماني کارائيندين، اڃا ڪچهري هلندي پئي، اڃا اٿندو ئي ڪونه ڪو ڪلاڪ ڏيڍ ۾ مان اهو تخت کڻي حاضر ٿو ڪيان. آهي ڪير چئو جن ڏاڍي جو ڪير آ؟ قال عفريت من الجن سرڪش جن چيو آ مان ٿو کڻي اچان پر دير ايتري لڳندي جو توهان وٽ بلقيس ويهندي کائيندي پيئندي چانهه پاڻي ڪچهري اڃا پاڻ ۾ ويٺا صلاحون مشورا ڪندؤ مان مهيني وارو پنڌ به ڪري ڪلاڪ ڏيڍ ۾ کڻي ٿو اچان سليمان نبي ٿو چوي، نه نه تڪڙ آ، هن جي اچڻ کان اڳ ۾ کپي. وقال الذي عنده علم من الڪتاب انا آتيڪ به قبل ان يرتد اليڪ طرفڪ حضرت حضرت سليمان عليه السلام جو وزير آ، سئوٽ به آ، امتي به آ، سليمان هن کي علم پڙهايو آ ڪتاب جو، اهو سيني تي هٿ رکي اٿي ٿو بيهي، او الله جا نبي مون کي موڪل ڏي کڻي اچان. ٽائيم ڪيترو لڳندوئي؟ قبل ان يرتد اليڪ طرفڪ سليمان اک به ڪونه ڇنڀيندين ته اڳي ئي کڻي ايندس. ڇا ڪندو؟ اک ئي ڪونه ڇنڀيندين ته اڳي کڻي ايندس. قرآن ٿو چوي فلما رآه مستقرا عنده هن ڳالهه ڪري بس ڪئي آ، اڃا سمجهو نبي هائو ئي ڪانه ڪئي آ، ڏسن ته تخت سليمان جي آڏو پيو آ. اهو ڪير هو؟ چئو ولي هو. ڏاڏي جو ڪير هو؟ سليمان نبي آ. نبي ڪونه آندو آ، ولي آندو آ. ولي ان کي چئبو آ جيڪو نبيء کان مستفيض ٿيندو آ. نبي ان ولي ان کي چئبو آ جيڪو نبيء کان فيض وٺندو آ. ائين ٿورن لفظن ۾ چئو ته ولي ان کي چئبو آ جيڪو نبيء جو مريد هوندو آ. ڇا هوندو آ نبيء جو؟ نبيء جو؟ مريد هوندو آ. اڙي جيڪڏهن نبيء جي مريد ۾ طاقت آ ته مهيني جي پنڌ تي ويو به موٽيو به، پر ويو به ڪونه، مجلس مان غائب به ڪونه ٿيو آ، نبيء جي آڏو ويٺو آ، ٻانهن به ڊگهي ڪونه ٿو ڪري پيو، رڳو ارادو ٿو ڪري ته مهيني جي پنڌ تان هيڏو تخت خدا جي نبيء جو امتي ولي کڻي سگهي ٿو. پوء هي ملان ڪيئن ٿو چوي ته وليء کي مڇر جي ٺاهڻ جي به طاقت ڪانهي، مک جي ٺاهڻ جي به طاقت ڪانهي ڪا، ولين کي ڪو اختيار ڪونهي. او نڀاڳا شل قرآن منهن تي گهمئي، خدا جو قرآن ٿو چوي ته نبين کي ۽ ولين کي مان الله طاقت ڏيندو آهيان. آهي يا ناهي؟ الله جو قرآن طاقت مڃي ٿو نه سائين؟ پوء هي مڇر وڌيڪ يا تخت وڌيڪ؟ ڏاڍي ڳالهاء. مڇر وڌيڪ يا ڪبوتر وڏو؟ اسان جي ملڪ جا ڪبوتر وڏا آهن، اوهان جا مڇر وڏا هوندا. سم اٿو نه هتي. ابا مڇر وڏو يا ڪڪڙ وڏو؟ مڇر وڏو يا مور وڏو؟ ڏاڍي ڳالهايو. مڇر وڏو يا ڳجهه وڏي؟ الله جو نبي ابراهيم عليه السلام خدا تعاليٰ کي عرض ٿو ڪري يا الله ڪيف تحيي الموتيٰ اي منهنجا مولا مئا ڪيئن جياريندين؟ مون کي ايمان آ ته مئا ته جياريندو آن پر منهنجي اکين جي آڏو جيار ته مون کي وڌيڪ مزو اچي. فخذ اربعة من الطير رب ڪريم جي ذات بابرڪات ٿو فرمائي، اي منهنجا پيارا نبي! چار پکي وٺي آ، انهن کي ذبح ڪر، انهن جي کل لاهه، انهن جي گوشت کي وڍي ٽڪي قيمو ڪر، وري چئني کي پاڻ ۾ ملاء جيئن اٽو ڳوهي ملائبو آ، پوء ملائڻ کان بعد ۾ وري چار حصا ڪر، وري چار حصا ڪري سامهون جبل ٿي، جبلن جي مٿان ان جو گوشت چار پتيون ڪري رکجان، منڍيون پنهنجي هٿن ۾ رکجان، هر هڪ کي جدا جدا سڏ ڪندو وڃجان، سڏڻ تنهنجو ڪم آ، جيئرو ڪرڻ منهنجو ڪم آ. ثم ادعهن ياتينڪ سعيا الله تعاليٰ جي ذات بابرڪات جو قرآن فرمائي ٿو، اي منهنجا پيارا نبي! انهن جون منڍيون هٿ ۾ رکي بيهجان، سڏڻ ڪم تنهنجو آ، سڏيندو ويندين پاڻهي توڙي ڊوڙندا ايندا. حضرت سليمان چارئي جانور ڪٺا، چئني جو گوشت ملايو، رڳ رڳ سان ملي وئي آ، ذرو ذري سان ملي ويو آ، حصا ٻنهي جا چئني جا گڏجي ويا آهن. الله جي نبي وري چار پتيون ڪري رکيا آهن. چئني پتين ۾ چئني جانورن جا جزا آهن. نبي سڏ ڪندو وڃي منڍي هٿ ۾ آ، او ڪبوتر هلي آ، دير ڪانه ٿي، انهي چئني ڍيرن مان اهي رڳون، هڏا، گوشت جا ذرا پاڻ ئي پاڻ اڏامندا جسم ٺهي ويو، کنڀ ٺهي ويو، اچي منڍيء سان لڳا، جيئن جانور جيئرو ٿي پيو. وري مور کي سڏيائين، وري ڳيري کي سڏيائين، وري ڪبوتر کي سڏيائين، وري سرڻ کي سڏيائين، ڪن ڪڪڙ لکيو آ، بهرحال اهي چارئي پکي الله جي نبيء جي سڏ سان جيئرا ٿي ويا. رب ٿو چئي تون ڪيف تحيي الموتيٰ تون ڪيئن جياريندو آن؟ رب ٿو چئي منهنجو جيارڻ ته ٻيو آ پر تون نبي سڏ ڪندو آن ته تنهنجي سڏ سان به جيئرا ٿي پوندا آهن. اها طاقت ڪنهن ڏني؟ چئو الله. ڪنهن ڏني؟ ملا ٿو چئي مڇر به ٺاهي ڪونه ٿا سگهن، مک به ٺاهي ڪونه ٿا سگهن، هيڏو ڪڪڙ ٺهي ويو، هيڏو مور ٺهي ويو، هيڏي ڳجهه ٺهي وئي، هيڏو منهنجا ادا ٻيو جانور ٺهي ويو، سڏ ڪنهن جو؟ چئو الله جي نبيء جو. سڏ ڪنهن جو آ؟ چوي ٿو ڪيف تحيي الموتيٰ تون ڪيئن جياريندين؟ پوء رب تون ڇو ٿو چئي ثم ادعهن تون سڏ ڪر ڇو؟ الله تعاليٰ فرمائي ٿو ته قدرت منهنجي هوندي آ پر معجزو نبيء جو هوندو آ. قدرت الله جي هوندي آ پر ڪرامت وليء جي هوندي آ. اڙي جيڪڏهن الله پاڪ جو نبي سڏي ۽ ڪٺل جانور جيئرو ٿي پوي، جي پيران پير عبدالقادر دعا گهري ته ٻڏل ٻيرو ترندو يا نه؟ هنن کي ڪاوڙ ئي پيران پير تي. ملڪ ۾ زنا هلي ٿي، هائو يا نه؟ وياج هلي ٿو، هائو يا نه؟ ماڻهو ڌيئرون ويهاريون ويٺا آهن، هائو يا نه؟ ملڪ ۾ لونڊي بازي هلي پئي، هائو يا نه؟ ملڪ ۾ شراب هلي پيو، ڊش اينٽينا، خدا جو قسم آ پراين ٻنين تي قبضا، حرام خوري لڳي پئي، حرام جيڪو وهابي ملا ان باري ۾ ڳالهائي، تقرير ڪندو ته عرس حرام، يارهين حرام، پيران پير ٻيرو ڪونه تاريو آ، مئا سي ڇٽا، قبرن تي ڪونهي، ٻيو ملڪ صاف ٿي ويو آ، هاڻي بس اها اچي ملن کي ڳالهه رهي آ، اڙي خدا توهان جو خانو خراب ڪري، اوهان برائيء جي باري ۾ ڳالهايو، الله جي ولين نبين جي گلا نه ڪيو، اولياء الله جو شان بيان ڪيو ته ڪا خدا جي خلق کي دين ڏي رغبت پيدا ٿئي. هي بي ديني انهن وڌائي آ. ماڻهو دين کان ڇو پري ٿي ويا آهن جو ديندارن جي عزت ناهي. جڏهن توهان کي ٻڌائن ٿا ته ولين ۾ ڪا طاقت آهي ڪانه پوء ڇو نماز پڙهون؟ ولين ۾ ڪا ڪمال ڪونهي پوء ڇو تهجد پڙهون؟ ولين ۾ ڪا طاقت ڪانهي پوء ڇو الله الله ڪيون؟ ولي به ته الله الله ڪري ولي ٿيا نه ابا. ڳالهائيندا هلو. الله الله ڪيائون تڏهن ولي بڻيا يا نه؟ هي ته مورڳو چوندا ولين ۾ ڪجهه ڪونهي، تنهن جي معنيٰ نماز به نه پڙهو، روزو به نه رکو، حج به نه ڪيو، تهجد به نه پڙهو، اشراق به نه ڪيو، الله الله به نه ڪيو، ڇو ته انهي سان ولايت ملندؤ، ولين ۾ آهي ڪجهه ڪونه، هاڻي اوهين ٺلها ٺڪر هجو ڪجهه نه هجيو، ٻيو نه ڪيو رڳو پني سني اسان جي مدرسي ۾ ڏئي وڃو، اهو ڪم ڪيو بس. هوڏانهن چوندا ته پيرن کان نه گهرو ۽ ڪڻڪ شل نه لهي وڏيري جي در تي ڏاڙهيء سوڌو ٻوريء سوڌو ملان بيٺو آ. بابا مدرسو آ، مسافر طالب پڙهن ٿا، واٽ الله جي خيرات ڏي. خدا جو قسم آ، خدا جو قسم آ، هنن جو مولوي حماد الله هو، انهن جي اتفاق سان ڳوٺ ۾ هڪڙو اسان جو سنت جماعت جو مولوي چندي لا ڀلجي ويو. حماد الله چيس سني آهيان يا وهابي آهيان؟ چيس چندو ڏي يا نه ڏي آهيان سني يا رسول الله وارو. چيائين توهان کي چندو ڏيڻ رنڊيء کي پئسن ڏيڻ کان به بڇڙو آ. ڇا چيائين؟ اهو ڪتاب مان توهان کي ڏيکاريان مان وٽ پيو آ ته اوهان سنين کي يا رسول الله چوڻ وارن کي مدرسي جي لاء چندو ڏيڻ اهڙو برو آ جو ماڻهو رنڊيء کي پئسا ڏئي زنا ڪري اهو رنڊي وارو پئسو زنا وارو ايترو برو ڪونهي جيترو سنيء جي مدرسي ۾ ڏوڪڙ ڏيڻ برو آ. ۽ تون وري ان پيو ڏي. اڃا به شوق اٿئي ته پٽ وڃي اتي ڇڏ. نياڻيون اولاد پنهنجي اتي پڙهاء، دين پنهنجو خراب ڪر، پنهنجو مذهب خراب ڪر، خدا جو قسم آ انهن جا چندا بند ڪر، انهن کي خير خيراتون نه ڏي، اهو پنهنجي گهر ۾ تون مدرسو ٺاهه، پنهنجي گهر ۾ نه ٿي ته ٻئي هنڌ اهل سنت جماعت کي ڏي، هنن کي ڏيندي جهڙو نانگ کي کير پياري. خيرات تنهنجي، خير تنهنجو، چندو تنهنجو، پئسا تنهنجا، مشرڪ وري توکي چوندا. مان ٻڌو هن ڳوٺ جو ڪو ڇوڪرو هتي وهابين ۾ پڙهڻ ويو آ. ملا تقرير ڪرڻ آيا، چون پيا الحمدلله رب اهو آ جو فرعون جي جهوليء ۾ موسيٰ کي پاليندو آ. رب ڪرم ڪيو آ جو مشرڪن جو ٻار اسان وٽ پڙهڻ آيو آ، موحد ٿيندو. ڇا ٿا سمجهو؟ اوهان مشرڪ آهيو؟ مشرڪن مان هٿ ته ڪو مٿي کڻي، آهي ڪو مشرڪ؟ پوء ناهي ته پوء توهان جو ٻار اتي توهان ته نيت الائي ڪهڙي ڪئي ته قرآن پڙهي، پر هو توهان کي ته مشرڪ ڀانئيون ويٺا آهن ۽ وري خوشي ٿا ڪن ته فرعون جي جهولي ۾ موسيٰ ٿو پلي. هاڻي معنيٰ اسان جو اسان ٿياسين فرعون، اسان جي اولاد جيڪا آهي اسان کان ڦري وهابين ۾ پئي، هاڻي اهي وري موسيٰ ٿي ويندا. حيف مسلمان تنهنجي حال تي ڇو چريو ٿيو آن، ڇو ڇتو ٿيو آن، تو وٽ ڪمي ڪهڙي آ؟ ابا گوشت نه ملي ته ڪتو کائبو ڇا؟ ڏاڍو ڳالهايو، دال تي گذر ڪبو، بک تي ڪبو گذر سفر، لسي کائبي، گوشت نه ٿو ملي ته ڪانء ڪونه کائبو، ڪتو ڪونه کائبو، سنت والجماعت جو مدرسو ڪونهي، هروڀرو پوء ضرور آ ڇا ته وهابين جو مدرسو آ اتي ڇڏبو؟ نه ڪونه ڇڏبو، مان توکي ائين به چوان ٿو، اها اولاد تنهنجي جاهل ڀلي آ، وهابين وٽ قرآن به نه پڙهائجان. اهو جاهل هوندو بي ادب ته ڪونه هوندو، جاهل هوندو نبي کي پاڻ جهڙو ته ڪونه چوندو، ولين جي گستاخي ته ڪونه ڪندو. منهنجا ادا پوء به جاهل ڊڄندو ته سهي، وهابي ٿيو ته خدا جو خوف به ڪونه ته رسول جو خوف به ڪونه هوندن. مان ير تنهنجو خير خواهه آهيان، خدا را، خدا را، خدا را، انهن نڀاڳن کان ڀڄ پري، انهن جي صحبت نه اختيار ڪجان. ڇتو ڪتو چڪ پائيندو آ نه، ڪيترا به ڦيڻا هڻان پر دورو ضرور پوندس. سمجهو ٿا الائي نه؟ هي به ڇتي ڪتي کان خراب اٿو. هنن جي صحبت ۾ نه اچو. اوهان مريد روضي ڌڻي جا آهيو، ڪي جيلاني جا مريد آهيو، ڪي بخاري جا مريد آهيو، ڪي حضرت سلطان اولياء جا مريد آهيو، ڪي حضرت خواجه بهاءالدين نقشبند جا مريد آهيو، ڪي توهان منهنجا ادا دوست ملتان واري بزرگ جا مريد آهيو، الله جي ولين جي مڃڻ وارا آهيو. اولياء الله جو طريقو ٻيو آ، وهابين جو طريقو ٻيو آ. جي اولياء الله کي حق تي ڀانيو ٿا ته وهابين کي ناحق تي چوڻ توهان کي فرض آ. صلات بلند آواز سان پڙهندا هلو. ڳالهه نٿي هڻيو ڇا؟ صلات ڪونه ٿا ڏاڍي پڙهو بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. هي به ٺڳ اٿو ٺڳ. اسان به روضي ڌڻيء جا مريد آهيون. ڪيئن؟ چي اسان هاليجي شريف جا مريد، ٻير شريف جا مريد. ٻير وارو هاليجيء جو، هاليجي وارو امروٽ واري جو، امروٽ وارو ڀرچونڊي واري جو، ڀرچونڊي وارو سوئي شريف واري جو، سوئي شريف وارو روضي ڌڻيء جو. لانڍ، او اڳي ننڍڙا هوندا هئاسين پوء ٺهڪڻ راند ٺاهبي سرون رکندا هئاسين، هڪ، ٻه، ٽي، 50 سرون اڀيون ڪري پوء هڪڙي کي ڌڪ هڻندا هئاسين پاڻ ئي ڪرنديون ٺڪ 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 سڀ وڃي ڪرنديون.